الله الرحمن الرحيم، به نستعين نحمده ونصلي ونسلم على رسول الكريم، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. Everyone, how is everyone doing together today? Alhamdulillah, beautiful, mashallah. I just wanted to make an announcement from the Masjid al-Quds. They asked us to make the announcement that this year it will be the 34th annual international qira'ah recital at Masjid al-Quds, inshallah. It takes place this Sunday, the 31st, inshallah. We have international qurra'ah all the way from Egypt, Thailand, Iran, and then obviously our very own South Africans, mashallah, that will be reciting. It is requested from Sheikh Abdurrahman Alexander, Sheikh Ismail Lund, and Sheikh Munta Kenny, mashallah, that all of us who have some time on a Sunday, inshallah, to come and join them for the recital, which will be beautiful. This, the likes of Qari Muhammad Abdul Hafid Ad-Darunki, he was just here recently by us from Egypt. MashaAllah, what a beautiful reciter. And then we have Qari Muaz Mustafa from Thailand, and also Qari Sayyid Muhammad Hussein Poor from Iran, MashaAllah. Then our very own Sheikh Siraj van der Skyf, Qari Mujahid de Vries, a youngster coming up now who won the national Quran competition. He also, MashaAllah, represented South Africa now in the Tanzanian competition, Alhamdulillah. And then Qari Yusuf Davids, also from South Africa. So whoever has time, inshallah, please make your way there. Although at Panorama after Dhuhr, on Sun after Dhuhr tomorrow, inshallah, we have our very own Sheikh Isa Assami Al-Jazairi that will be conducting a talk for us here for about an hour after Dhuhr, inshallah. If you find yourself in the location of Masjid Tuba, please make your way here to benefit from Sheikh Isa. He is a well-known figure already in our community and really doing sterling work. May Allah Ta'ala increase him, inshallah. May we benefit many years from him. And then also just a reminder for us that our collections at the back, alhamdulillah, it's going slowly but strong. So may Allah Ta'ala allow us to reach our target, inshallah, of 3,000 parcels. Inshallah, I'm sure everyone that is here tonight will make an effort to contribute. Fitra and fidya, don't forget fitra. It is incumbent upon us to pay fidya. If we struggle, inshallah Ta'ala, maybe 1 or 2 days we could not make it because of illness due to traveling, whatever it is, inshallah, let us pay our fidya as well. And then obviously our outreach, our zakah, that is also for our poor and our destitute. Locally, inshallah ta'ala, please assist with that. Bi'idnillahi tabaraka wa ta'ala, may Allah bless you all. And then we just congratulate Uncle Ahmad Sibda, who's sitting on my left, mashallah. Your second grandson was born today. Another new family member to the Panorama family. Mashallah, may Allah ta'ala bless him. May Allah ta'ala grant him to grow up in the obedience of Allah ta'ala and to always be the coolness of your eyes, inshallah ta'ala. And anybody else who have babies, you can raise your hands. No. Barakallahu feekum. Allah bless you, inshallah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه، أليس في جهنم مثوى للكافرين، والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون، لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين، ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون، أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد.
ومن يهد الله فما له من مضل أليس الله بعزيز الانتقام ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى فلنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنت عليهم بوكيل. الله أكبر. سمي الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون أم اتخذوا من دون الله شفعاء قل أولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون قل لله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون ولو أن للذين ظلموا ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به من سوء العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون قد قالها الذين من قبلهم فما أغنى عنهم ما كانوا يكسبون فأصابهم سيئات ما كسبوا والذين ظلموا من هؤلاء سيصيبهم سيئات ما كسبوا وما هم بمعجزين أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون. الله أكبر. سمي الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله
الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم. وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون. واتبعوا أحسن ما أنزل إليكم من ربكم من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون، أن تكون نفسي يا حسرة على ما فرطت في جنب الله وإن كنت لمن الساخرين، أو تقول لو أن الله هداني لكنت من المتقين، أو تقول حين ترى العذاب لو أنني كرة فأكون من المحسنين، بلى قد جاءتك آياتي فكذبت بها واستكبرت وكنت من الكافرين. ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة، أليس في جهنم إنما مثوى للمتكبرين. وينجي الله الذين اتقوا بمفازتهم لا يمسهم السوء ولا هم يحزنون. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل، له مقاليد السماوات والأرض، والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون، ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. بل الله فاعبد وكن من الشاكرين. وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة، يوم القيامة والسماوات مطويات بيمين، سبحانه وتعالى عما يشركون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم
صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون. وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وقضي بينهم بالحق وهم لا يظلمون. ووفيت كل نفس ما عملت وهو أعلم بما يفعلون. وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين. قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. حميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير. ما يجادل في آيات الله إلا الذين كفروا فلا يغررك تقلبهم في البلاد. كذبت قبلهم قوم نوح والأحزاب من بعدهم وهمت كل أمة برسولهم ليأخذوه وجادلوا بالباطل ليدحدوا به الحق فأخذتهم فكيف كان عقاب. وكذلك حقت كلمة ربك على الذين كفروا أنهم أصحاب النار. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز العزيز الحكيم وقهم السيئات ومن تق السيئات يومئذ فقد رحمته وذلك هو الفوز العظيم إن الذين كفروا ينادون لمقت الله أكبر من مقتكم أنفسكم إذ تدعون إلى الإيمان فتكفرون قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير هو الذي يريكم آياته وينزل لكم من السماء رزقا وما يتذكر إلا من ينيب فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده لينذر يوم التلاق يوم هم بارزون لا يخفى على الله منهم شيء لمن الملك اليوم لله الواحد القهار اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب وأنذرهم يوم الآزفة إذ القلوب لدى الحناجر كاظمين ما للظالمين من حميم ولا شفيع يطاع يعلم خائنة الأعين وما في الصدور والله يقضي بالحق والذين يدعون من دونه لا يقدون بشيء إن الله هو السميع البصير الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين كانوا من قبلهم، كانوا هم أشد منهم قوة وآثارا في الأرض، فأخذهم الله بذنوبهم وما كان لهم من الله من واق، ذلك بأنهم كانت تأتيهم رسلهم بالبينات فكفروا فأخذهم الله، إنه قوي شديد العقاب. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وهامان وقارون فقالوا ساحر كذاب، فلما جاءهم بالحق من عندنا قالوا اقتلوا أبناء الذين آمنوا معه واستحيوا نساءهم وما كيد الكافرين إلا في ضلال. فلما جاءهم بالحق من عندنا قالوا اقتلوا أبناء الذين آمنوا معه واستحيوا نساءهم وما كيد الكافرين إلا في ضلال. وقال فرعون ذروني أقتل موسى وليدع ربه، إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد. وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون رجلا أن يقول ربي الله وقد جاءكم بالبينات من ربكم، وإن يك كاذبا فعليه كذبه، وإن يك صادقا يصبكم بعض الذي يعدكم، إن الله لا يهدي من هو مسرف كذاب. يا قوم لكم الملك اليوم ظاهرين في الأرض، فمن ينصرنا من بأس الله إن جاءنا، فمن ينصر من بأس الله إن جاءنا. قال فرعون ما أريكم إلا ما أرى وما أهديكم إلا سبيل الرشاد. وقال الذي آمن يا قوم إني أخاف عليكم مثل يوم الأحزاب، مثل دأب قوم نوح وعاد وثمود والذين من بعدهم، وما الله يريد ظلما للعباد. ويا قوم إني أخاف عليكم يوم التناد، يوم تولون مدبرين، ما لكم من الله من عاصم، ومن يضلل الله فما له من هاد. الله أكبر. سمع الله لمن حمدا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولقد جاءكم يوسف من قبل بالبينات فما زلتم في شك مما جاءكم به حتى إذا هلك قلتم لن يبعث الله من بعده رسولا كذلك يضل الله من هو مسرف مرتاب الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم كبر مقتا عند الله وعند الذين آمنوا كذلك يطبع الله على كل قلب متكبر جبار وقال فرعون يا هامان ابن لي صرحا لعلي أبلغ الأسباب أسباب السماوات فأطلع إلى إله موسى وإني لأظنه كاذبا وكذلك زين لفرعون سوء عمله وصد عن السبيل وما كيد فرعون إلا في تباب وقال الذي آمن يا قوم اتبعون أهدكم سبيل الرشاد يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار من عمل سيئة فلا يجزى إلا مثلها ومن عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ويا قوم ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار تدعونني لأكفر بالله وأشرك به ما ليس لي به علم وأنا أدعوكم إلى العزيز الغفار لا جرم أن ما تدعونني إليه ليس له دعوة في الدنيا ولا في الآخرة وأن مردنا إلى الله وأن المسرفين هم أصحاب النار فستذكرون ما أقول لكم وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا وحاق بآل فرعون سوء العذاب النار يعرضون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب وإذ يتحاجون في النار فيقول الضعفاء للذين استكبروا إنا كنا لكم تبعا فهل أنتم مغنون عنا نصيبا من النار قال الذين استكبروا إنا كل فيها إن الله قد حكم بين العباد
وقال الذين في النار لخزنة جهنم ادعوا ربكم يخفف عنا يوما من العذاب. قالوا أولم تك تأتيكم رسلكم بالبينات؟ قالوا بلى. قالوا فدعوا، وما دعاء الكافرين إلا في ضلال. الله أكبر. سمع الله لمن حمدا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد، يوم لا ينفع الظالمين معذرتهم، ولهم اللعنة ولهم سوء الدار. ولقد آتينا موسى الهدى وأورثنا بني إسرائيل الكتاب، هدى وذكرى لأولي الألباب. فاصبر إن وعد الله حق، واستغفر لذنبك وسبح بحمد ربك بالعشي والإبكار. إن الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم، إن في صدورهم إلا كبر ما هم ببالغيه، فاستعذ بالله، إنه هو السميع البصير. لخلق السماوات والأرض أكبر من خلق الناس، ولكن أكثر الناس لا يعلمون. وما يستوي الأعمى والبصير، والذين آمنوا وعملوا الصالحات، ولا المسيء، قليلا ما تتذكرون. إن الساعة لآتية لا ريب فيها، ولكن أكثر الناس لا يؤمنون. وقال ربكم ادعوني أستجب لكم، إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله أكبر. سمع الله لمن حمدا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت، وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين،
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنى تؤفكون كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا ومنكم من يتوفى من قبل ولتبلغوا أجلا مسمى ولعلكم تعقلون هو الذي يحيي ويميت فإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ألم تر إلى الذين يجادلون في آيات الله أنى يصرفون الذين كذبوا بالكتاب وبما أرسلنا به رسلنا فسوف يعلمون إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجرون ثم قيل لهم أينما كنتم تشركون من دون الله قالوا ضلوا عنا بل لم نكن ندعو من قبل شيئا كذلك يضل الله الكافرين ذلكم بما كنتم تفرحون في الأرض بغير الحق وبما كنتم تمرحون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين فاصبر إن وعد الله حق فإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا يرجعون ولقد أرسلنا رسلا من قبلك منهم من قصصنا عليك ومنهم من لم نقصص عليك وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله فإذا جاء أمر الله
قضي بالحق وخسر هنالك المبطلون. الله الذي جعل لكم الأنعام لتركبوا منها ومنها تأكلون ولكم فيها منافع ولتبلغوا عليها حاجة في صدوركم وعليها وعلى الفلك تحملون ويريكم آياته فأي آيات الله تنكرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أكثر منهم وأشد قوة وآثارا في الأرض فما أغنى عنهم ما كانوا يكسبون. فلما جاءتهم رسلهم بالبينات فرحوا بما عندهم من العلم وحاق بهم ما كانوا به يستهزئون. فلما رأوا بأسنا قالوا آمنا بالله وحده وكفرنا بما كنا به مشركين. فلم يك ينفعهم إيمانهم لما رأوا بأسنا سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون. بسم الله الرحمن الرحيم. حم تنزيل من الرحمن الرحيم. كتاب فصلت آياته قرآنا عربيا لقوم يعلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
بشيرا ونذيرا فأعرض أكثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروا وويل للمشركين الذين لا يؤتون الزكاة وهم بالآخرة هم كافرون إن الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون قل أئنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين وجعل فيها رواسي من فوقها وبارك فيها وقدر فيها أقواتها في أربعة أيام سواء للسائلين ثم استوى إلى السماء وهي دخان فقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا أتينا طائعين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فقضاهن سبع سماوات في يومين وأوحى في كل سماء أمرها وزينا السماء الدنيا بمصابيح وحفظا ذلك تقدير العزيز العليم فإن أعرضوا فقل أنذرتكم صاعقة مثل صاعقة عاد وثمود إذ جاءتهم الرسل من بين أيديهم ومن خلفهم ألا تعبدوا إلا الله
ألا تعبدوا إلا الله قالوا لو شاء ربنا لأنزل ملائكة فإنا بما أرسلتم به كافرون فأما عاد فاستكبروا في الأرض بغير الحق وقالوا من أشد منا قوة أولم يروا أن الله الذي خلقهم هو أشد منهم قوة وكانوا بآياتنا يجحدون فأرسلنا عليهم ريحا صرصرا في أيام نحسات لنذيقهم عذاب الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أخزى وهم لا ينصرون وأما ثمود فهديناهم فاستحبوا العمى على الهدى فأخذتهم صاعقة العذاب الهون بما كانوا يكسبون ونجينا الذين آمنوا وكانوا يتقون ويوم يحشر أعداء الله إلى النار فهم يوزعون حتى إذا ما جاءوها شهد عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وقالوا لجلودهم لم شهدتم علينا قالوا أنطقنا الله الذي أنطق كل شيء وهو خلقكم أول مرة وإليه ترجعون وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلودكم ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون وذلكم ظنكم الذي ظننتم بربكم أرداكم فأصبحتم من الخاسرين فإن يصبروا فالنار مثوى لهم وإن يستعتبوا فما هم من المعتبين وقيضنا لهم قرناء فزينوا لهم ما بين أيديهم وما خلفهم وحق عليهم القول في أمم قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون فلنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون ذلك جزاء أعداء الله النار لهم فيها دار الخلد جزاء بما كانوا بآياتنا يجحدون وقال الذين كفروا ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله
السلام عليكم ورحمة الله. There will be a sajda in the first rakat. Allahu Akbar. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون فإن استكبروا فالذين عند ربك يسبحون له بالليل والنهار وهم لا يسمون الله أكبر الله أكبر ومن آياته أنك ترى الأرض خاشعة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت إن الذي أحياها لمحيي الموتى إنه على كل شيء قدير الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الذين يلحدون في آياتنا لا يخفون علينا أفمن يلقى في النار خير أم من يأتي آمنا يوم القيامة اعملوا ما شئتم إنه بما تعملون بصير إن الذين كفروا بالذكر لما جاءهم وإنه لكتاب عزيز لا يأتي الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم
من حميد. ما يقال لك إلا ما قد قيل للرسل من قبلك، إن ربك لذو مغفرة وذو عقاب أليم. ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته، أعجمي وعربي، قل هو للذين آمنوا هدى وشفاء، والذين لا يؤمنون في آذانهم وقر وهو عليهم عمى، أولئك ينادون من مكان بعيد. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه، ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم، وإنهم لفي شك منه مريب. من عمل صالحا فلنفسه، ومن أساء فعليها، وما ربك بظلام للعبيد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الصلاة والفطر يا ثابكم الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا واصرف عنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، إنه لا يذل من واليت، ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت، فلك الحمد على ما قضيت. نستغفرك ونتوب إليك، نستغفرك ونتوب إليك، نستغفرك اللهم من كل ذنب وخطيئة ونتوب إليك. اللهم انصر إخواننا في فلسطين، اللهم انصر إخواننا في غزة، اللهم انصر إخواننا في كل مكان. وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ربنا اغفر وارحم وأنت خير الراحمين. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان الملك القدوس، سبحان الملك القدوس، سبحان الملك القدوس، no.
الملك القدوس سبحان الملك القدوس سبحان القدوس ربنا وسلم وبارك عليه آمين وعلى آله وصحبه وسلم آمين يا الله آمين بجودك آمين بامتنانك آمين
آمين. ويا خير المسؤولين يا الله. آمين. اللهم أعطك رقابنا. الرحيم وبه نستعين نحمده ونصلي ونسلم على رسول الكريم أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. What a beautiful night it was tonight. Alhamdulillah. Listening to the Huffaz and the verses that has been recited just open our hearts to Allah Ta'ala liaising with us in such a beautiful manner, reminding us what our task in life is about and what our goal and our vision is about and what will happen with us, subhanallah, when Allah Ta'ala mentioned to us that we will return to Allah Ta'ala. And that is a reality. Allah Ta'ala mentioned to us in the Quran that kullu nafsin dha'iqatul maut. If it is that we feel that mashallah we are fine, we're living a beautiful life, we are going to live forever, that is maybe how we feel. How many of us at night, as the Prophet sallallahu alaihi wasallam says, that al-kayyisu man dana nafsa, that the intelligent soul is the one that always think about him returning to Allah, taking stock of himself every night. How many of us at night close our eyes thinking, ya Rabb, I might not live tomorrow, I might not open my eyes tomorrow. Allahu Akbar, none of us. We say, Ashadu an la ilaha illallah, wa ashadu anna Muhammadan abduhu wa rasulu, Allahumma bi ismika amutu wa ahya. We mention these words, but somehow it does not stir something in our hearts that Allah Ta'ala is in control of our hearts. That's why we say, Ya Muqallib al-Qulub. Oh Allah, the fashioner and the one who plays the strings of the heart. Allah Ta'ala is the one that is playing with our hearts. And we say, Thabbit Qulubana ala Deenik. Oh Allah, make our hearts firm on your deen, Ya Rabb. That is our dua. That's the dua of the Rasul Sallallahu Alaihi Wasallam. Can you imagine the Rasul of Allah asked Allah to make his heart firm on Allah's deen? He was ma'asum. He made no sin. But still he taught us. We who are not perfect. He Sallallahu Alaihi Wasallam says, make this dua. Ask Allah, the one who is in control of your hearts, ثَبِّتْ قُلُوبَنَا, to make your hearts firm ala deenik, on his deen, Jalla Jalalu. Allahumma ya musarrif al-qulub. You say, oh Allah, the turner of the hearts, the one who can sway it to right or the one who can sway it to wrong. We say, Allahumma sarrif. Right? Allah Ta'ala, the one who sways, sarrif qulubana ala ta'atik. Ya Allah, sway it in a way that we are obedient to you, Ya Rab. We should always be in your obedience, Ya Rab, because this is what we are going to need. Remember, the heart that will come and will enter Jannah is what? Qalbin saleem, Allah Ta'ala says. A heart, only a pure heart will enter Jannah. So we need to purify our hearts. Insha'Allah Ta'ala, may Allah allow us to purify our hearts. But insha'Allah, a beautiful verse that was recited tonight, I want to insha'Allah
There's only about three I'm going to mention tonight. Allah Ta'ala says, بعد أعوذ بالله من الشيطان الرجيم الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا يا رب ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. What a beautiful verse. How Allah Ta'ala teaches us about His creation in the heavens and the earth. Although Allah Ta'ala says, those angels, the malaika, who carry the throne and those around it exalt Allah. They praising Allah Tabaraka wa Ta'ala with praise of their Lord and believe in Him and ask forgiveness for those who believe in Allah Ta'ala. They are as close to Allah Ta'ala as carrying the arsh of Allah, making the dhikr of Allah every day. But what do they also do? They seek forgiveness on behalf of you and I for Allah Ta'ala. Oh Allah, forgive them. Those who have iman. Those who say, La ilaha illallah, Muhammad Rasulullah Sallallahu Alaihi Wasallam, Ya Allah, forgive them. So close to Allah Ta'ala. They are the carriers of the throne of Allah Tabaraka wa Ta'ala. May Allah accept their prayers for us. Ameen Ya Rabbal Alameen. And they say, Ya Rab, O Lord, you have encompassed all things in mercy and knowledge. So forgive those who have repented. Forgive those who has repented. This is the time of maghfirah. This is the time when we cry at night and say, Allah, forgive us. Every day, we're making the dua. Allahumma. Ij'al Allah Ta'ala grant us what? That our next min utaqa'i shahri Ramadan be set free from the hellfire. How can that happen? Ya Allah, only when we are forgiven by you. Only when we are forgiven by you, Ya Rab. So may Allah forgive us. They say, oh Allah, those who are repenting to you, Ya Allah, and they follow your way and protect them from the punishment of the hellfire. They also ask Allah Ta'ala to protect us from the punishment of the hellfire, subhanallah. And they say, Rabbana wa adkhilhum jannati adnin illati wa'adtuhum wa man salaha min abaihim wa azwajihim wa dhurriyatihim innaka antal azizul hakim. They say, oh Lord, and admit them to gardens of perpetual residence which you have promised them, and whoever was righteous among their fathers, not only us, our fathers as well, subhanallah, and their spouses. They don't only ask for you and I, they ask for our parents, they ask for our spouses and their offspring and our children. The malaika is amazing. They are the creation of Allah Ta'ala. Allah Ta'ala mentioned, لَا يَعْصُونَ اللَّهَ مَا أَمَرَهُمْ. They were created by Allah Ta'ala that will only be obedient to Allah. They cannot create sin. They cannot commit sin. It's impossible for a malaika to commit sin. They can only do what Allah has commanded them. These pure creation of Allah Ta'ala is asking Allah Ta'ala to enter us into paradise. Not only us, but our offspring, our parents, our spouses as well. Indeed, they say, it is you, Ya Rab, who is the exalted in might and wise. May Allah Ta'ala allow us understanding, inshallah. May Allah Ta'ala allow us that we always will be of those who seek the istighfar of Allah Tabaraka wa Ta'ala. For if we seek the forgiveness of Allah Ta'ala, then Allah Ta'ala tell us that many things can go fruitful in our life. What is that? وَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّهُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا. Allah say, with that my rahmat will descend from the skies. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالِ وَبَنِينَ. You want wealth? Make istighfar. Who wants to be a billionaire? Allah Ta'ala say, the key to being a billionaire is make istighfar. You see, the ones are billionaires, will istighfar make. We are not perfect beings. Allah Ta'ala encourage us to make istighfar through what? Allah Ta'ala even give us incentives. Allah says, no, if you make istighfar to me, I love the action of tawbah. I love the action of istighfar. But I'm not going to let you do it for nidduni. I will give you wealth. So make istighfar and I will give you wealth. And what else? That's what will baby say. Ahmad. Subhanallah. Even if you're 70 or 80, it's not impossible. Right? You can. Allah knows best how. But it can happen, subhanallah. يُمْدِدِكُمْ بِأَمْوَالِ وَبَنِينَ. And then Allah Ta'ala say, وَيَجْعَلْ لَكُمْ جَنَّات. Allah Ta'ala again say, and if you do that, I'll still give you Jannah. تَحْتَهَا الْأَنْهَارِ. And there will be rivers that flow beneath these Jannat, subhanallah. We cannot imagine what Jannah is about. And I'm going to end off with this, inshaAllah Ta'ala. This is so beautiful. This is now I think this is the reminder for us tonight. You know that we should go home with Allah Ta'ala says, Ya Qawm,
إنما هذه الحياة الدنيا متاع، وإن الآخرة هي دار القرار. Allahu Akbar. So beautiful. Allah, if you understand the Arabic language, it's just amazing. The English will not do justice to it, but inshallah, it is encouragement for us. The English language, we translate it, oh my people, Allah Ta'ala says. So he says to the Prophet, tell them, this worldly life is only temporary enjoyment. You know, you enjoy it now, tomorrow is gone, then subhanAllah, today you're happy, tomorrow you grieve. So it's a temporary thing. And indeed, the year after, that is the home of the permanent settlement. You will permanently settle in the year after. And if you enjoy yourself there, it will never stop. It's never ending. It will just be enjoyment upon enjoyment upon enjoyment, subhanAllah. Tonight, what did you eat? Like a samosa. In Jannah, you're going to eat the first bite of the samosa. It's going to taste like the dunya samosa. Say, ah man, this is my normal samosa. See what I've not eaten. But the second bite is going to say, ay, what is that? That is it, Titi Khadija's samosa. That is a Khurul Ainz samosa. And next is a Khurul Ghainz samosa. And then it's Khurul Saad's samosa, astaghfirullah. There's no things like that. But you will taste samosa like you've never tasted before. Every bite you take becomes bitter and bitter and bitter. And what does this teach us? Our minds cannot perceive this. Because how many times you're going to eat samosas in Jannah? I don't know. Some of us will be dick of samosas. But we will eat some. Whatever we eat, the first bite reminds you of this world. And after that, it will just be perpetual embitterment. Every time you eat an apple, it's just bitter than the previous time. You can't top it. In this world, you know, let's say as you used to fix it, now die Ramadan, I'm a car doing, but they can't help I fix for me, subhanAllah. You just can't taste the same, it's not the same. But in Jannah, it will always be bitter, and always be bitter, and always be bitter. Nando's here, it's the best. But in Jannah, nah, there's no comparison, subhanAllah. So the year after, although I love Nando's, you just can't with Nando's, subhanAllah. Pedro's, maaf. No, I'm joking, Pedro's is also good, alhamdulillah. But the year after is the perpetual life that we will live there. Enjoyment will always be there. And I'm ending off. Man amila sayya, fala yujza illa mithlaha, wa man amila saliha min dhakarin aw untha, wa huwa mu'min, fa ulaika yadkhuluna al-jannah, yurzaquna fiha bi ghayri hisab. And this is what we want. This is what we strive for. This is what we all desire for. May Allah grant us this, subhanAllah. Whoever does an evil deed will not be recompensed except by the like thereof. So if you do evil, you will be answerable for it, and Allah Ta'ala will hold you to account for it. But whoever does righteousness, Allah Ta'ala says, whether male or female, while he is a believer, those will enter paradise, being given provision therein without reckoning. Without reckoning. Do good actions. Right? With ikhlas. Solely for the sake of Allah. Allah says, you will enter Jannah bi ghairi hisab. There will be no hisab for you, subhanAllah. May Allah Ta'ala allow us understanding. May Allah Ta'ala grant that Jannah is only the beginning for us. We know that. But what is awaiting for us in Jannah is even more amazing. That is being with the Messenger, sallallahu alayhi wa sallam. As I speak to you, maybe, I don't know, you enjoy it, maybe you don't. But I can guarantee you, if you're with Rasul, sallallahu alayhi wa sallam, every moment will be an enjoyful moment. And when you're with him, you will meet Allah. You will see Allah. Imagine, we hear the Hufad read. It is just so beautiful to listen to their voices. But imagine listening to Rasulullah sallallahu alaihi wasallam recite for you. Allah, Allah. The Nabi standing in front and lead us in prayer. And then the ultimate is Allah Ta'ala reciting to us. His own kalam, his own speech. Allah says, Ar-Rahman, allama al-Qur'an, khalaqa al-insan. عَلَّمَهُ الْبَيَانِ How like that sounded, man. Imagine Allah do it. That's nothing. I've done nothing. Allah Ta'ala will let your toes curl the other way around. I'm just being funny now. But seriously, imagine Allah Ta'ala recite to us his own speech. That's amazing. And may Allah allow us to witness that, inshallah. So we will be of those, bi-idhnillah, tonight. We make dua, ya Allah, that we will do righteous actions, ya Allah. We will stay away from the bad actions, ya Allah. And we want to be of those who you mentioned today. If we do righteous actions, we want to enter Jannah bi ghayri hisab. And not only us, ya Allah, you mentioned us. You mentioned our parents. You mentioned our offspring. And you mentioned our spouses. May Allah grant us all together to enter into paradise. Your brothers, my brothers, or our sisters, all together, inshallah. May Allah allow you to take me by the hand, inshallah, to enter into Jannah. Ameen, ya Rabbil Alameen. And if any of you are being left behind, ya Allah, grant me the understanding and the ability that I should take my brothers with me into Jannah as well. Ameen.
Amin Rabbil Alameen. I love you all for the sake of Allah. Now we say together and we testify, Ashhadu an la ilaha illallah, nastaghfirullah, nas'aluka al-jannata wa na'udhu bika minan nar. Ashhadu an la ilaha illallah, nastaghfirullah, نسألك الجنة ونعوذ بك من النار. نشهد أن لا إله إلا الله، نستغفر الله، نسألك الجنة ونعوذ بك من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض شهر رمضان هذه السنة لله تعالى إيمانا واحتسابا لوجه الله الكريم عز وجل. مقبول إن شاء الله. May Allah accept. والسلام عليكم ورحمة الله وبركاته. تمام جماعة. Somebody has lost their phone. If you can identify the phone for me, inshallah, then we will gladly return it to you. جزاك الله خير. السلام عليكم وبركاته.